نيوسعيدآباد شهر کے ॿيھر صاف سٿرو بنائڻ لاءِ ترجيحي بنيادن تے کم شروع کيو ويندو. گوسٽ ملازمن جون ماھوار پگھارون بند ڪيون ويون آهن. شهر جي رستن ۽ گھٽين ۾ روشني جو بندوبست ڪيو ويندو. شھرين کي پيئڻ جي صاف پاڻي مھيا ڪيو ويندو. مين روڊ تان سموريون حددخليون ھٽايون وينديون. اھڙو اظھار ٽائون ڪميٽي نيوسعيدآباد جي ٽائون آفيسر غلام جاگرانی، سينيٽيشن سيڪشن انچارج ماجد کمبراڻي ۽ سينيٽري انسپيڪٽر ملڪ محمد علي سان گڏ ريلوي کالوني، ڪيريا محلا، عيدگاہ محلا، مهران کالوني، امداد سليما چوڪ سميت شهر جي مختلف پاڙن ۾ بارش جي پاڻي جي نيڪالي جو جائزو وٺڻ کان پوءِ نيوسعيدآباد ڌرتي ٽي وي آفيس ۽ پير اعجاز شاہ روڊ تے PTI جي اڳواڻ سيد شاہ لکياري ۽ رياض ڪيريو طرفان منعقد ڪيل الڳ الڳ پروگرام ۾ ميڊيا ۽ شهرين سان ڳالهائيندي ڪيو. هن چيو ته آئون هڪ مهينو اڳ ۾ ٽائون آفيسر مقرر ٿي آيو آهيان. مون شهرين صحافين سان ملاقاتون ڪيون آهن، اسٽاف سان ملاقاتون ڪيون آهن. انشاءاللہ سيپٽمبر مهيني جي پهرين هفتي ۾ نيوسعيدآباد شهر کي ٻيھر صاف سٿرو ڪرڻ لاءِ 15 روزا صفائي مهم شروع ڪري روڊن، رستن، گھٽين ۽ پراڻي وقت کان گڏ ٿيل مٽي، ريتي، سرن ۽ کچري جو ملبو ھٽايو ويندو ۽ نيوسعيدآباد شهر جون رونقون ॿيھر بحال ڪيون وينديون. غلام جاگرانی ۽ سانس گڏ دورو کندڑ ٽائون ڪميٽي نيوسعيدآباد جي عملدار ماجد کمبراڻي ۽ ملڪ محمد علي نيوسعيدآباد تهلڪا پريس کلب جي صدر قاسم کمبراڻي کي سيد شاہ لکياري ۽ ريلوي قانون جي شهرين طرفان لنگيون ۽ اجرڪون اوڍايون. جڏهن ته ڌرتي ٽي وي آفيس امداد سينيما چوڪ تے غلام جاگرانی کي ڌرتي ٽي وي جي رپورٽر تهلڪا رياض ڪيريو طرفان سنڌي ٽوپي پارائی وئي. سندس اعزاز ۾ چانهه پارٽي جو اهتمام کيو ويو. چانهه پارٽي ۾ سنڌ جي مايا ناز سگڙ، راجا عبدالحميد عمراني ڏور ۽ بیت ٻڌائي شريڪ شهرن کان داد حاصل ڪيو. ان موقع تے قاسم کمبراڻي، صحبت سهيل راجپوت، غلام رند، کامريڊ ابو کوری، حاڪم کوکر، جبار سولنگي، جبار عمراني، غضنفر علي عمراني، وقار لاکو، امتياز میمن، دانش چوهان، عبدالحميد کيريو، لياقت گاهوٽي، فياض کيريو، رجب چھچر، عبدالحکيم چھچر، ذوالفقار کاکا ۽ ISF نائب صدر شوکت علي میمن سميت ڪيترن ئي شهرين شرڪت ڪئي.